ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. مۇتەخەسسىسلەر ئۇيغۇر قىزلىرىنىڭ خىتاي ئەرلىرى بىلەن مەجبۇرىي نىكاھلىنىشىنىڭ غەربتە دىققەت قوزغىيالماسلىقىدىكى سەۋەبلەر ھەققىدە توختالدى. پاكىستاندىكى ئادەم بومبا ھۇجۇمىدا ئۆلگەنلەرنىڭ سانى 11گە يەتتى. خەۋەرلىرىمىزنىڭ ئاخىرىدا ئۇيغۇر بىناكارلىقىنىڭ ئالاھىدىلىكى ھەققىدە توختىلىمىز. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرى. ئۇيغۇرلارنىڭ خىتايلار بىلەن تويلىشىش نىسبىتىنىڭ خىتايدىكى باشقا مىللەتلەرگە سېلىشتۇرغاندا ئەڭ تۆۋەن دەرىجىدە ئىكەنلىكى خىتاي تەتقىقاتچىلىرى تەرىپىدىنمۇ تەكىتلەپ ئۆتۈلگەن بىر رېئاللىق. ئەمما خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان ئۇيغۇر دىيارىدا مىللەتلەرنىڭ ئۆزئارا قوشۇلۇپ كېتىشىنى تەشەببۇس قىلىپ، خىتايلار بىلەن نىكاھلانغان ئۇيغۇر ۋە باشقا يەرلىك مىللەت ياشلىرىنى مىللەتلەر ئىتتىپاقلىق نەمۇنىسى دەپ تەرغىب قىلماقتا. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا خىتاي ئۆلكىلىرىدىكى خىتاي ياشلىرىنى ئۇيغۇر ئېلىگە كېلىپ، ئۇيغۇرلار بىلەن تويلىشىشقا رىغبەتلەندۈرمەكتە. يەنە كېلىپ خىتاينىڭ مىللىي ئاسسىمىلياتسىيەسىنى تەشەببۇس قىلىدىغان بۇ خىل سىياسەت تەدبىرلىرى مىليونلىغان ئۇيغۇرلار يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان بىر پەۋقۇلئاددە مەزگىلدە يۇقىرى بالداققا كۆتۈرۈلمەكتە. خىتاينىڭ ھۆكۈمەت خەۋەرلىرىدىن مەلۇم بولۇشىچە، 2019-يىلى 4-ماي كۈنى گۇما ناھىيەلىك ھۆكۈمەت تارماقلىرى 77 جۈپ ياشنىڭ كوللېكتىپ توي مۇراسىمىنى داغدۇغىلىق ئۆتكۈزگەن. مەزكۇر سىن خەۋىرىدە كوللېكتىپ توي مۇراسىمى ئۆتكۈزگەنلەر ئارىسىدا خىتايلار بىلەن تويلاشقان ئۇيغۇر قىزلىرىنىڭمۇ مەلۇم نىسبەتنى ئىگىلەيدىغانلىقى مەلۇم بولغان. بۇ خەۋەر چەت ئەللەردىكى ئۇيغۇرلار كۆپ قوللىنىۋاتقان ئىجتىمائىي تاراتقۇلاردا جىددىي ئىنكاس قوزغىماقتا. بۇ ھەقتە ئۆزىنىڭ فېيسبۇك بېتىدە ئىنكاس قايتۇرغان ئامېرىكىدىكى ئۇيغۇر زىيالىيسى، ئوپتىكا ئىنژېنېرى دوكتور ئەركىن سىدىق ئۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ خىل ئەھۋال گەرچە ئۇيغۇر جامائىتىدە جىددىي ئىنكاس قوزغاۋاتقان بولسىمۇ، ئەمما غەرب مەتبۇئاتلىرىدا تېگىشلىك دىققەت قوزغىمايۋاتقانلىقىنى تەكىتلەپ ئۆتتى. ئۇ ئۇيغۇر ئېلىدىكى مەۋجۇت مەسىلىلەرنى دۇنياغا ئاڭلىتىشتا چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ ئاكتىپ ۋە تەدبىرلىك بولۇشىنى تەلەپ قىلدى. ئۇنىڭدىن باشقا، يېقىندا يەنە خىتاي ئۆلكىلىرىدىكى خىتاي بويتاق ياشلىرىنى ئۇيغۇر دىيارىغا كېلىپ، ئۇيغۇر قىزلىرى بىلەن تويلىشىشقا ۋە زور سوممىدە مۇكاپات ئېلىشقا دەۋەت قىلىنغان بىر ئۇچۇرمۇ تىۋىتتېردا كەڭ تارقالماقتا. بۇ ھەقتە خىتاينىڭ ئىجتىمائىي ئالاقە تورلىرىدا «بويتاقلار ئۈچۈن خوش خەۋەر» دېگەن تېمىدىكى ئۇچۇر مەنبەسى ئېنىقسىز بىر سۈرەتلىك يازما تارقالغان. ئۇنىڭدا قاغىلىق ناھىيەسىنىڭ يېڭى سىياسەت چىقىرىپ، ھەرقانداق بىر خىتاي ئۇيغۇر دىيارىغا كېلىپ، ئاز سانلىق مىللەت قىزلىرى بىلەن توي قىلسا، ھۆكۈمەتنىڭ بىر يۈرۈش بىكارلىق ئۆي ۋە 88 مىڭ يۈەنلىك مۇكاپاتىغا ئېرىشىدىغانلىقى، تۇغۇلغان بالىسىنىڭ 18 ياشقا كىرگۈچە ئايدا 800 يۈەنلىك تەمىناتتىن بەھرىمەن بولىدىغانلىقى بايان قىلىنغان. ئامېرىكىدىكى ۋاشىنگتون شتاتلىق ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقاتچىسى دەررېن بايلېر بۇنىڭ ھەقىقەتەنمۇ جىددىي بىر مەسىلە ئىكەنلىكىنى، ئەمما بۇ مەسىلىنىڭ غەرب مەتبۇئاتلىرىدا يېتەرلىك دىققەت قوزغىيالمىغانلىقىنى بىلدۈردى. دەررېن بايلېر بۇ ھەقتە پىكىر بايان قىلىپ، ئۆزى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى ياخشى بىلگەچكە، بۇ مەسىلىنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ كېلىدىغان سەلبىي ئاقىۋەتلىرىنى ھېس قىلالايدىغانلىقىنى، ئەمما غەربتىكى ئۇيغۇرلارنى ئانچە بىلىپ كەتمەيدىغان كىشىلەر ئۈچۈن مىللەتلەر ئارا تويلىشىشنىڭ ئالاھىدە بىر مەسىلە سۈپىتىدە قارالمايدىغانلىقىنى، بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن نىكاھ ئەركىنلىكى چەكلەنگەن، مەجبۇرىي ۋە سىياسىي مەقسەت چىقىش قىلىنغان نىكاھ مەسىلىلىرىنى دۇنياغا ئاكتىپلىق بىلەن ئاڭلىتىش زۆرۈر. چۈنكى ئۇيغۇر قىز-ئاياللىرى ئۇچراۋاتقان بۇ مەسىلىگە تېگى-تەكتىدىن ئېيتقاندا، ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى بولۇپلا قالماي، بەلكى ئۆز نۆۋىتىدە يەنە ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى ئىكەنلىكىنى تەكىتلەپ ئۆتتى. پاكىستاندا داتا دەربار مەقبەرىسى ئالدىدا ئامانلىقنى ساقلاۋاتقان ساقچى ئاپتوموبىلى نىشان قىلىنغان بومبا ھۇجۇمىدا ئۆلگەنلەرنىڭ سانى 11گە يەتتى. يەرلىك مەتبۇئاتلارنىڭ خەۋىرىدە، پەنجاب ئۆلكىسىنىڭ مەركىزى لاھوردا تۈنۈگۈن كەچتە يۈز بەرگەن ھۇجۇمدا ئۆلگەن 11 كىشىدىن بەش كىشىنىڭ ساقچى مەمۇرى ئىكەنلىكى ۋە بىرسىنىڭ 13 ياشلىق كىچىك بالا ئىكەنلىكى ئۇقتۇرۇلدى. ھۇجۇمدا يارىدار بولغان 26 كىشىدىن ئىككى كىشىنىڭ ئەھۋالىنىڭ ئىنتايىن ئېغىر ئىكەنلىكى ۋە شەھەردىكى ھەرقايسى دوختۇرخانىلاردا داۋالىنىۋاتقانلىقى بىلدۈرۈلدى. پەنجاب ئۆلكىسىنىڭ باش مىنىستىرى ئوسمان بۇزدار لاھوردىكى مايو دوختۇرخانىسىدا بالنىستقا ئېلىنغان يارىدارلارنى زىيارەت قىلىپ، ھۇجۇم ھەققىدە تەكشۈرۈشلەرنىڭ باشلانغانلىقىنى ۋە يارىدارلارنىڭ ئەھۋالىغا قارىتا 100 مىڭ رۇپىيەدىن 500 مىڭ رۇپىيەگىچە ياردەم قىلىدىغانلىقىنى بىلدۈردى. پەنجاب ئۆلكىلىك باش مىنىستىر باياناتچىسى شاھباز گىل ھۇجۇمدىكى ئادەم بومبىنىڭ 15 ياش ئەتراپىدا بىر ئوغۇل بالا ئىكەنلىكىنى ئېلان قىلدى. تۈنۈگۈن ھۇجۇمغا ئۇچرىغان داتار دەربار مەقبەرىسى پاكىستان بويىچە ئەڭ كۆپ زىيارەت قىلىنىدىغان مەقبەرىلەر قاتارىدا سانىلىدۇ. 11-ئەسىردە مەزكۇر رايوندا ياشىغان مۇتەسەۋۋۇپ سەييىد ئەلى بىن ئوسمان ھاجىۋەرنىڭ بۇ مەقبەرىسى جەنۇبىي ئاسىيادىكى ئەڭ چوڭ سوپىلار مازىرى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇيغۇر بىناكارلىق سەنئىتىنىڭ ئالاھىدىلىكى. ئۇ تاش قورال دەۋرىدىن باشلاپ شەكىللەنگەن بولۇپ، دەسلەپ ئېتىقاد يۈزىسىدىن تاغ چوققىلىرىغا سىمۋول قىلىنىپ سىزىقچە، ئويما، ئەگمە شەكىلدە بارلىققا كەلگەن. كېيىن يەنە ئاي، كۈن، يۇلتۇز قاتارلىق ئاسمان جىسىملىرى نۇر مەنبەسىگە سىمۋول قىلىنغان. يۇلتۇزسىمان گېئومېترىيەلىك سىزىقچىلار تەكشى يۈز ئويما، قاپراتما ئويمىغا قاراپ راۋاجلانغان ۋە ئۇ تام رەسىملىرى، ھەيكەلتىراشلىق بىلەن ئورگانىك ھالدا مۇكەممەل شەكىل ئارقىلىق بىرلەشتۈرۈلگەن. ھەتتا مۇنار، گۈمبەز، دەرۋازا، ئىشىك بېشى، تەكچە ئويۇقى، مورا، پېشايۋان، مېھراب، تۈۋرۈكلەردىن تەرەققىي قىلىپ، گىلەم، بادام دوپپا، تەقىيە قاتارلىق باش كىيىملىرى، دوبۇلغا قالقان، ئات، ئۇلاقلارغا توقۇيدىغان ئېگەر، لىڭگىرچاق، ئۈزەڭگە، ھايۋانلارنىڭ چوقايلىرى قاتارلىق كۈندىلىك تۇرمۇش بۇيۇملىرىغىچە سىڭىپ، پارلاق مەدەنىيەتنىڭ گۇۋاھچىسى سۈپىتىدە مەملىكىتىمىز ۋە دۇنيا مەدەنىيىتىنى بېيىتتى. ئىسلامىيەتتىن كېيىن ئۇيغۇر بىناكارلىق سەنئىتى ئاساسلىقى ئاتۇشتىكى سۇلتان سۇتۇق بۇغراخان مازىرى، قەشقەردىكى ئۇلۇغ ئالىم مەھمۇد قەشقىرى مەقبەرىسى، يۈسۈپ خاس ھاجىپ مازىرى، ھېيتگاھ جامەسى، ئاپئاق غوجا مازىرى، يەكەندىكى چىلتەن، قىرىقتەن مازىرى قاتارلىق ئۇيغۇر خەلقىنىڭ دۇنياغا مەشھۇر نۇرغۇنلىغان قەدىمىي مەدەنىي مىراسلاردا ساقلىنىپ كېلىۋاتقان ھويلا-ئارام، ئۆي-ئىمارەتلەردە گەۋدىلىك ھالدا ئۆز ئىپادىسىنى تاپتى. ئۇيغۇر بىناكارلىق سەنئىتى تۆۋەندىكىدەك ئالاھىدىلىككە ئىگە. بىرىنچى، رەڭلىك رەسىملەر. مېھمانخانىنىڭ ئىشىكلىرىگە، تاملارنىڭ تەكچە، مېھراب يېنىدىكى بوش ئورۇنلارغا، راۋاق ۋە سەرراپلارغا، مەسچىت-مەدرىسىلەرنىڭ خالىلىرىغا، پېشايۋان ئايۋانلىرىغا سىر بىلەن ئۆز خاس شەكىل ۋە ئۇسلۇبتا ھەر مەنزىرىلەر، لوڭقا ۋە گۈللەر سىزىلىدۇ. بۇنداق رەسىملەر ئەڭ يۇقىرى ماھارەت بىلەن سېلىشتۇرما پەرقى كۈچلۈك، ئەمما بىر-بىرىگە ماسلىشالايدىغان رەڭلەر ئىشلىتىلىپ، ئۇيغۇرلارنىڭ رەڭگە بولغان قىزىقىشى ۋە ھېسسىياتىنى ئىپادىلەپ بېرىدۇ. ئىككىنچى، ئۇيغۇر بىناكارلىقىدا سىر بىلەن سىزىلغان رەڭلىك نەقىشلەرمۇ ئىشلىنىدۇ. لېكىن گەج ۋە تاغاچا ئويما نەقىشلەر ئاساس قىلىنىدۇ. گەج ئاق، سىلىق بولۇپ، قېتىشچانلىقى تېز، مەشغۇلاتى ئاددىي. ئۈچىنچى، خىشلارنى تىزىپ ھەر گېئومېتىرلىك نەقىش ھاسىل قىلىش بۇنىڭ بىر خىلى. بۇ بىنالارنىڭ لەمپىلىرى ۋە پەلەمپەيلەردە ئىپادىلىنىدۇ. يەنى لەمپە ۋە پەلەمپەيلەرگە ئۈچ بۇرجەك، ئالتە بۇرجەك ۋە چاسا شەكىللىك خىشلارنى تىزىپ چېقىلىپ، ناھايىتى چىرايلىق نەقىشلەرگە ئايلاندۇرۇلۇپ، بىنانى كۆركەم ۋە ھەيۋەتلىك تۈسكە كىرگۈزىدۇ. تۆتىنچى، كاھىش. ئۇيغۇر بىناكارلىقتا ئىشلىتىلىدىغان كاھىش ئاساسەن يېشىل ۋە زەڭگەر رەڭدە بولىدۇ. بۇنىڭ باشقا يەنە بىنەپشە رەڭ، ھال رەڭ، ئاق رەڭ قاتارلىق كۆپ خىل رەڭلىك كاھىش ۋە قاپراتما چىقىرىدىغان كاھىشلارمۇ بار. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.